وشدل، مات کن۔ واہ، واہ، بڑے دلوش۔ منی فکر و منی حیال سنگت، تو مدام وش آتکے۔ وشدل، مروچی منا خاصیں جستے۔ تو گوشے ہیتلر یا نہ، کجا دنیا یا کپ چونڈا ای غیر انسانی کار بوتگ انت و بینت؟ اڑے واہ دلوش، واہ تئی جستا۔ بلے منی وشدلے زانتا باز کم انت۔ بچار دلوش، ہیتلر گوشن ہزارانی، صدانی و باز کس گوشیت میلیون گیش انسان، چک، مردم کشت، اداں اوداں کوروانی توکا۔ کامبوجیا یا ہیتلر درات۔ بلے دلوش، اوداں چون صد ہزار نہ، 1 میلیون گیش مردم کشگ بوت، چک کسانیں مزنیں۔ بلے دلوش، منی گپ بژنی ایشی انت کہ آ واجکار انگریز، زانتکاریں واجکار کہ وتی چکانا چہ وتی فکرا، حیال سیادیا آوانا زبہر کن کہ اگر ای چک انت، من اگر وتی فکر حیال شانا سرپد بکنم، ای چہ منی فکرا متاثر بنت۔ وشدل، گڑ تو گوشے بہتر چی انت؟ چہ دلوش، آ واجکار زانتکار ہمے گوشنت کہ مئے چک بل 18 سالا، 20 سالا برز وت گچین بکننت کہ کجام دینا، مذہبا، راہا، کجام مکتبا۔ باز کس زانتکاریں مردم ہمے فکرے واجہ انت۔ گڑا وشدل، تئی بژنی گپ چی ات؟ دلوش، بژنی ہمیش ات کہ ہنچیں واجکارے گوشی من وتی چکانا چہ وتی فکر و حیالا نگوشاں۔ بل 18 سالا برز کہ بیتن، من آوانا بس انسانیت راہ و مکتبا پیش دارم۔ دگہ ایک آ کجام مکتبا راہ رونت، آوانی مسئلہ انت۔ بس من گوشم کہ انسانیت راہ اشی انت۔ بژنی دلوش ہمیش انت۔ وہدے کہ واجکار روت وتی مہلوک مردمانی گندگا، آئی مردم چیرکا اے چکانا وتی دینا و مذہبا یارن کہ چوش، چوش، چوش ای مذہب شر انت۔ ای واجکار بچا انگریزی بیتہ۔ اگہ بلوچی بیتین ات، گوشی پہ ای ہاترا و آ ہاترا ہچ گپی نکرت و مسئلہ دیما نیات۔ بلے دلوش، ہمے واجکارا ہمے گپ وتی جتگ کہ بژنی گپے ات کہ منی چک چیرکا کہ من وت ہشتگ کہ بل مزن بنت، وت راہ وتی گچین کنن۔ دگرے منی سیاد و مردمی آوانا بزوریت، وتی دینا بیاریت کہ آ وتی اندازہ و ہمے فکر کنت کہ آ بہترین راہ انت، آئی فکر انت۔ حقیقت چی انت؟ اے بزگ انگریز وتی جن و چک و مردم ہر یکی پہ یک راہے شت۔ گوں اے سیادانی کارے چست و ایرے و دخالت۔ واقعی زانت و نزانت ءَ باز پرک انت۔ بس توشکی، توشکی ہمے خیال مردم بکن۔ گڑا وشدل دومی گپ۔ دلوش منی دومی گپ، منی دزبندی ہمیش انت کہ پلانی مزن نام، مزن واجہی چک، نزدیکیں سیاد و مردم دزبندی انت کہ آ وش نامیں واجہ ءَ وتی راہ و فکر و فلسفہ بوتگ۔ بلوچ ایشی ءَ مچار کہ اے پلانی چک انت یا سیاد و مردم انت۔ ایشی کردا بچار۔ کرد چی انت؟ ترا گوشی کہ اے گوں کیا سیادی کنت، ہچ کارے نیست۔ تو بچار کہ آئی کرد گوں کئے سیادی کنت۔ پلیز سرپد بیت۔ دلوش، ہیال مکن۔ اگر زندگ منتی باندا۔ بلے دلوش، مشموش۔ اگر کرونا و یدگر و آدگر مارا ہشت، ضرور من یا انڈیا یا مشکتا، اے دوئیں جاگہاں یک سرے جناں۔ ہاں۔ وشدل تو انڈیا، ہاں، او مشکت دوئیں ہر کس زان گوداں چی بئیگ انت۔ تو چی کنے؟ بس دلوش یا ہلنیں گو دیما۔ بس وشدل بات۔